بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجرا عظيما.
ہر قسم دی حمد و ثنا تعریف کی بریائی بڑائی اللہ رب العزت دی ذات بابرکت دے واسطے درود و سلام ان گنت لا تعداد بے حد و حساب بے شمار اس ہستی اقدس و مقدس سے جنہ دا نام نامی اسم گرامی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت اور بخشش دی دعا صحابہ اکرام تابعین اولیاء اکرام محدثین دے واسطے جنہ دی زندگی دا مقصد قرآن نو سیکھنا اور سکھلانا سی عزیز و صاحب و ساتھیو دوست و بزرگو پچھلے جمعے دے اندر جو عنوان اس جمعے دا بیان کیتا سی عقیدہ وحدت الوجود دے دلائل دا رد سی لیکن وقت دی صورتحال دے پیش نظر عنوان بدلنا پیا ہے آئندہ جمعے دے اندر انشاءاللہ یہ عنوان بیان کیتا جائے گا اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اور غزوات نبوی دے اندر انہاں دا کردار قرآن و سنت دی روشنی دے اندر پیش کیتا جائے گا اللہ تعالی مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے سانو سب نوں سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے دشمن ہمیشہ تو موجود نے اور قیامت تک موجود رہن گے اے عبداللہ بن سبا یہودی دی اولاد ہر دور دے اندر نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی شان دے اندر گستاخی کرن دی کوشش کردے رہندے نے اور کردے بھی نے خصوصاً شیخین کریمین حضرت ابو بکر اور عمر حضرت عثمان حضرت امیر معاویہ اماں جی عائشہ سلام اللہ علیہا حضرت اماں جی حفصہ رضی اللہ تعالی عنہم جمیعا انہاں دی شان دے اندر اے رافضی جڑے نے گستاخی کردے رہندے نے آئے دن کوئی نئی بات کر دینے حقیقت امر بات اے وے کہ کسے شخص دے نال جدوں سانوں نفرت ہوں دیئے محبت اور عقیدت ختم ہو جاندی ہے ساڑی نظر دے اندر اس شخص دیاں خامیاں سامنے رہندیاں نے خوبیاں ختم ہو جاندیاں جدوں بندے دے دماغ دے اندر دل و دماغ قلوب و اذہان دے اندر صرف نفرت اور نفرت پھر دیتی جاندی ہے کسے بندے دی خوبی نومی ایک کوشش کردا کہ لوگاں دی نظر دے اندر خامی بنا کے پیش کیتا جائے انہوں کسے طریقے دے نال بدنام کیتا جائے میرے پیغمبر دے صحابہ نو اللہ نے جو عزت عطا فرمائی ہے انہ دی شان دے اندر گستاخی کرنا انہ دی عظمت دا انکار کرنا او دی مثال اسے طرح ہے کہ ایک نابینا بندہ دن دے دوپہر اور 12 بجے ہون آسمان دی طرف نظر اٹھا کے کہے اج سورج نہیں نکلیا یا سورج دی روشنی نہیں اج آ رہی تے سورج دی روشنی نے چھپ نہیں جانا یا سورج نے غروب نہیں ہونا بلکہ اس بندے نو لوگ بے وقوف کہن گے کہ بے وقوفا تیری نظر تیری بینائی کم نہیں کر دی تو الزام سورج دے لگانا پہ ہے کہ روشنی نہیں اسی طرح میرے پیغمبر دے صحابہ دی شان دے اندر اگر کوئی شخص گستاخی کردا ہے انہاں دی عظمت دا رفعت دا مقام دا کوئی بندہ انکار کردا ہے او بندہ اپنی عقل تو پیدل ہوندا اعلان کر رہا کہ میں بے وقوف ہاں میرے پیغمبر دے صحابہ دی شان دے اندر کوئی کمی ہو سکدی نہیں پھر خصوصاً جنہاں نو میرے پیغمبر نے عشرہ مبشرہ دے اندر داخل کر دیتا ہے جنہاں نو جن دنیا دے اوپر جنت دیاں بشارتاں میرے پیغمبر نے عطا کر دیتی ہیں انہاں صحابہ دی شان اور عظمت دے پھر کیا کہنے لیکن دکھ اس بات دے
ਹੁਣ ਇੱਕ ਗਾਓ ਦੀ ਮਸਜਿਦ ਹੈ, ਕੋਈ ਸ਼ਹਿਰ ਨਹੀਂ, ਕੋਈ ਫੌਜੀਆਂ ਦਾ ਏਰੀਆ ਨਹੀਂ। ਮੈਂ ਅੱਜ ਦੇ ਜੁਮੇ ਦੇ ਅੰਦਰ ਫੌਜ ਦੇ ਖਿਲਾਫ ਬਾਤ ਕਰਾਂ, ਆਪਣੇ ਜਨਰਲ ਦੇ ਖਿਲਾਫ ਬਾਤ ਕਰਾਂ, ਜਾਂ ਸਿਆਸਤ ਦੇ ਟੋਪਿਕ ਨੂੰ ਛੇੜ ਕੇ ਵਕਤ ਦੇ ਹੁਕਮਰਾਨਾਂ ਨੂੰ ਰੋਂਦਾ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਬੁਰਾਈਆਂ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਬਦਖਸਲਤਾਂ, ਕੌਮ ਦੇ ਨਾਲ ਜ਼ਿਆਦਤੀਆਂ, ਨਾ ਇਨਸਾਫੀਆਂ ਨੂੰ ਅਗਰ ਬਿਆਨ ਕਰੀਏ, ਸੂਰਜ ਸ਼ਾਮ ਦਾ ਗਰੂਬ ਹੋਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਹੱਥ ਖੜੀਆਂ ਖੜੀਆਂ ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਦੇ ਅੰਦਰ ਪਹਿਨਾਈਆਂ ਜਾਣਗੀਆਂ, ਕਿ ਜੁਰਤ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਹੋਈ ਵਕਤ ਦੇ ਹੁਕਮਰਾਨਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਨੂੰ ਖੋਲਿਆ, ਵਕਤ ਦੀ ਫੌਜ ਦੇ ਖਿਲਾਫ ਜਿਹੜੇ ਜਰਨੈਲ ਨੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ, ਜੁਰਤ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਹੋਈ ਹੈ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਨੂੰ ਬੇਲਗਾਮ ਕੀਤਾ। ਕਾਨੂੰਨ ਮੌਜੂਦ ਹੈ ਇਸ ਮੁਲਕ ਦੇ ਵਡੇਰਿਆਂ ਵਾਸਤੇ, ਇਸ ਮੁਲਕ ਦੇ ਹੁਕਮਰਾਨਾਂ ਵਾਸਤੇ, ਇਸ ਮੁਲਕ ਦੀ ਫੌਜ ਦੇ ਜਰਨੈਲਾਂ ਵਾਸਤੇ। ਅਗਰ ਕਾਨੂੰਨ ਬਾਕੀ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਾਹਬਾ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਇਸ ਉਮਤ ਦੇ ਜਿਹੜੇ ਜਰਨੈਲ, ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਕੋਈ ਕਾਨੂੰਨ ਬਾਕੀ ਨਹੀਂ ਰਹਿ ਗਿਆ। ਇਸਲਾਮੀ ਮੁਲਕ ਹੋਣ ਦੇ ਨਾਤੇ, ਇਸਲਾਮੀ ਜਮਹੂਰੀਆ ਪਾਕਿਸਤਾਨ, ਯਕੀਨ ਕਰੋ ਹੁਣ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਸ਼ਾਨ ਤੇ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੀਏ, ਜਾਂ ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਇਸਲਾਮੀ ਹੋਣ ਦਾ ਐਲਾਨ ਕਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸ਼ਰਮ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿ ਇਸ ਮੁਲਕ ਦੇ ਅੰਦਰ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਨਾਮ ਦੀ ਚੀਜ਼ ਕੀ ਛੱਡੀ ਹੈ। ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਇਸਲਾਮ ਦਾ ਨਾਮ ਲਏਗਾ, ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਹਾਬਾ ਦੀ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ, ਸਹਾਬਾ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਦਫਾ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ, ਉਹਨੂੰ ਸਲਾਖਾਂ ਦੇ ਪਿੱਛੇ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ। ਜਿਹੜੇ ਬੇਗੈਰਤ ਬੇਸ਼ਰਮ ਲੋਕ ਆਪਣੀਆਂ ਜ਼ੁਬਾਨਾਂ ਨੂੰ ਬੇਲਗਾਮ ਕਰਕੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਹਾਬਾ ਦੀ ਸ਼ਾਨ ਦੇ ਅੰਦਰ ਗੁਸਾਖੀ ਕਰਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੇਲਗਾਮ ਛੱਡਿਆ ਹੋਇਆ, ਜਿੱਥੇ ਉਹਨਾਂ ਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਭੌਂਕਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਕੋਈ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਕਾਨੂੰਨ ਨਹੀਂ, ਕੋਈ ਹੱਥ ਖੜੀਆਂ ਨਹੀਂ, ਕੋਈ ਜੇਲ੍ਹ ਦੀਆਂ ਸਲਾਖਾਂ ਨਹੀਂ। ਔਰ ਇਹ ਇਬਤਦਾ ਤੋਂ ਚੱਲਦਾ ਆ ਰਿਹਾ, ਜਦੋਂ ਬਾਤਲ ਦਾ ਜ਼ੋਰ ਰਿਹਾ, ਜਦੋਂ ਸ਼ੈਤਾਨ ਨੇ, ਇਬਲੀਸ ਨੇ ਆਪਣੀ ਇਬਲੀਸੀਅਤ ਨੂੰ ਫੈਲਾਇਆ, ਸ਼ੈਤਾਨ ਦੀ ਸ਼ੈਤਾਨੀਅਤ ਜਿਸ ਮੁਲਕ ਦੇ ਅੰਦਰ ਚੱਲੀ ਹੈ, ਉੱਥੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਹਾਬਾ ਦੇ ਦਫਾ ਦੀ ਖਾਤਰ ਫਿਰ ਲੋਕਾਂ ਨੂੰ ਜਾਨਾਂ ਦੇਣੀਆਂ ਪੈਂਦੀਆਂ। ਇੰਨਾ ਲਿਲਾਹੀ ਵ ਇੰਨਾ ਇਲੈਹੀ ਰਾਜੀਉਨ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਉਹ ਸਹਾਬਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਰੇ ਕੋਨੈਨ ਦੇ ਤਾਜਦਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੀ, ਲੋਗੋ ਉਹਦ ਪਹਾੜ ਦੇ ਬਰਾਬਰ ਸੋਨਾ ਖਰਚ ਕਰੋ, ਉੱਠੋ ਤੁਹਾਡੇ ਅੰਦਰੋਂ ਕੋਈ ਸਖੀ ਮੌਜੂਦ ਹੈ ਜਿਹਨੂੰ ਰੱਬ ਨੇ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਮਾਲੋ ਦੌਲਤ ਅਤਾ ਕੀਤਾ, ਜਾਓ ਉੱਠ ਕੇ ਵਕਤ ਦਾ ਤਹੱਜਦ ਗੁਜ਼ਾਰ, ਪੰਜ ਵਕਤ ਦਾ ਨਮਾਜ਼ੀ ਵੀ ਹੋਏ, ਤਹੱਜਦ ਗੁਜ਼ਾਰ ਵੀ ਹੋਏ, ਸਖੀ ਵੀ ਹੋਏ, ਉਹਦ ਪਹਾੜ ਦੇ ਬਰਾਬਰ ਸੋਨਾ ਤੁਸਾਂ ਖਰਚ ਕਰੋ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਇੱਕ ਸਹਾਬੀ ਫਰਮਾਇਆ, ਸੋਹਣੇ ਪੈਗੰਬਰ ਨੇ, ਮੇਰਾ ਸਹਾਬੀ ਇੱਕ ਜਵਾਂ ਦੀ ਮੁੱਠ ਆਪਣੀ ਇੱਕ ਮੁੱਠ ਬਰਾਬਰ ਖਰਚ ਰੱਬ ਦੇ ਰਾਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਕਰੇ, ਤੁਹਾਡਾ ਉਹਦ ਬਰਾਬਰ ਦੇ ਪਹਾੜ ਕੀਤਾ ਗਿਆ ਮਾਲ ਔਰ ਸੋਨਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਇੱਕ ਸਹਾਬੀ ਦੀ ਇੱਕ ਮੁੱਠ ਨੂੰ ਪਹੁੰਚ ਨਹੀਂ ਜੇ ਸਕਦਾ, ਉਹਦੇ ਅਜਲ ਨੂੰ ਪਹੁੰਚ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਕਮ ਸੇ ਕਮ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਦੇ ਖਿਲਾਫ ਬੋਲਣ ਲੱਗਿਆਂ ਕੁਝ ਹੀ ਸ਼ਰਮ ਕਰ ਲਈਏ। ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਸਮਾਨ ਕਾ ਥੂਕਾ ਮੂੰਹ ਪੇ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਮੂੰਹ ਕਰਕੇ ਥੁੱਕਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ, ਉਹਦੇ ਆਪਣੇ ਮੂੰਹ 'ਤੇ ਹੀ ਉਹ ਥੁੱਕ ਆਉਣੀ ਹੈ, ਕਿਸੇ ਸੂਰਜ ਨੂੰ, ਆਸਮਾਨ ਨੂੰ, ਕਿਸੇ ਹੋਰ ਚੀਜ਼ ਨੂੰ ਨੁਕਸਾਨ ਹੋਣਾ ਨਹੀਂ। ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਵੱਲਦੀਨ ਆਮਨੂ ਮਾਅਹੂ ਅਸ਼ਿੱਦਾਉ ਅਲਲ ਕੁਫਾਰੀ ਰੁਹਮਾਉ ਬੈਨਹੁਮ ਤਰਾਹੁਮ ਰੁਕਅਨ ਸੁਜਦੈ ਯਬਤਗੂਨ ਫਜ਼ਲਨ ਮਿਨੱਲਾਹਿ ਵਰਿਦਵਾਨਾ। ਇਹ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਆਪਣੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਯਾਰਾਂ ਦੀ ਸਿਫਤਾਂ ਨੂੰ ਬਿਆਨ ਕੀਤਾ, ਜਿਹੜੇ ਸੋਹਣੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਾਥੀ ਅਤੇ ਰੋਫਾਕਾ ਨੇ, ਆਪਸ ਦੀ ਬਾਤ ਆਏ ਨਰਮ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਸਾਡੇ ਆਖੂ ਨਹੀਂ, ਆਪਣੇ ਮੁਲਕ ਦੇ ਬਾਸ਼ਿੰਦਿਆਂ ਵਾਸਤੇ ਅਸਾਂ ਦਰਿੰਦੇ ਹਾਂ, ਅਸਾਂ ਦੁਸ਼ਮਣ ਹਾਂ, ਔਰ ਇਹ ਸਾਡੀ ਬਦ ਅਕਲੀਆਂ ਦੀਆਂ ਸਜ਼ਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ। ਅੱਜ ਵੋਟਾਂ ਦਾ ਐਲਾਨ ਹੋਏ, ਯਕੀਨ ਕਰੋ ਭਰਾ ਭੈਣ ਮਾਂ ਪਿਓ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਪਿਓ ਪੁੱਤਰ ਲੜਦੇ ਫਿਰਦੇ ਨੇ ਨਾ ਬਦਬਖਤਾਂ ਦੀ ਖਾਤਰ। ਸ਼ਰਮ ਨਹੀਂ, ਹਯਾ ਨਹੀਂ, ਗੈਰਤ ਨਹੀਂ, ਇਸ ਮੁਲਕ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਹਾਬਾ ਦੀ ਸ਼ਾਨ ਦੀ ਗੁਸਾਖੀ ਹੈ। ਜ਼ਾਲਮ ਬੇਈਮਾਨ, ਇਹਨਾਂ ਬੇਈਮਾਨਾਂ ਦੇ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਕੀਤੀ ਜਾਏ, ਗਰੀਬਾਂ ਦੇ ਖੂਨ ਨੂੰ ਚੂਸਿਆ ਜਾਏ, ਅਸਾਂ ਉੱਠ ਕੇ ਸੜਕਾਂ 'ਤੇ ਇਹਨਾਂ ਪਿੱਛੇ ਜਾਨਾਂ ਦੇਣ ਲਈ ਤਿਆਰ ਹੋਈਏ, ਸਾਡਾ ਜਿਹਾ ਬਦਬਖਤ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਕੁਰਾਨ ਦੀ ਤਲਾਵਤ ਲਈ ਵਕਤ ਨਹੀਂ, ਪੰਜ ਵਕਤ ਦੀ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਟਾਈਮ ਸਾਡੇ ਕੋਲ ਨਹੀਂ, ਇਹਨਾਂ ਹੁਕਮਰਾਨਾਂ ਵਾਸਤੇ ਸੜਕਾਂ 'ਤੇ ਨਾਰੇ ਲਾਉਣੇ ਪੈਣ, ਇਹਤਜਾਜ ਕਰਨਾ ਪਵੇ, ਰੈਲੀਆਂ ਕੱਢਣੀਆਂ ਪੈਣ,
جمعہ دا ٹائم ہوئے دوسری طرف ہوئے کہ حکمران ریلی دا اعلان کر دے جمعہ نو چھڑ دیاں گے ریلی دے پیچھے پاج پین گے یہ او قوم ہے جدو ایسی جدو ساڑے دماغ دیاں بتیاں بجھ جاندیاں پٹھی اپنیاں اکلاں نو پیٹھ پیچھے سٹ دینے ہیں پھر ایسے ظالم تے جابر بیمان حکمران ساڑے تے رب مسلط کر کے سانو ساڑے اعمال دی سزا دیتی جاندی ہیں اللہ اکبر کبیرہ پیغمبر دے صحابہ دی شان اور عظمت انفرادی طولتے دیکھی ہے بات قابل غور جے انفرادی طولتے ہر صحابی دی ایک اپنی شان اور عظمت ہے جی میں نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے تو بعد فرمایا نبی اندہ عمر اندہ یا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے فرمایا اے شان ابو بکر نو ملی نہیں حضرت عثمان نو ملی نہیں حضرت عثمان دے عقد دے اندر میرے پیغمبر دیاں دو بیٹیاں آئیاں کسے ہور صحابی نو اے شان ملی نہیں سخاوت دا جو لقب حضرت عثمان نو ملیا کسے ہور صحابی نو حالانکہ میرے پیغمبر دا ہر صحابی سخی ہے صدیق ہوندہ لقب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو ملیا حالانکہ میرے پیغمبر دا ہر صحابی صدیق اور عادل اور ضابط ہے سچ بولن والا ہے امین امت دا لقب حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ نو ملیا کسے ہور صحابی نو حالانکہ میرے پیغمبر دا ہر صحابی امانت دار اور امین ہے اے انفرادی عزت مقام اور شان ہے اگر اجتماعی طولتے بات کریے اللہ تعالیٰ نے اس امت دا سب تو بہترین اگر کسے شخص نو بنایا ہے اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو صدیق دی صداقت دا کوئی بندہ انکار نہیں کر سکتا انہ تو بعد اگر اللہ تعالیٰ نے مقام دیتا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نو عطا فرمایا ہے انہ تو بعد اگر مقام دیتا جاندہ ہے حضرت عثمان ذن رین رضی اللہ تعالیٰ عنہ نو دیتا جاندہ ہے انہ تو بعد حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو عطا کیتا جاندہ ہے اسداللہ دا لقب شیر خدا دا لقب حضرت علی نو انفرادی طور تے ملیا کسے ہور صحابی نو نہیں حالانکہ میرے پیغمبر دا ہر صحابی جان دین واسطے اگے ود کے ہوندے سی سیف اللہ دا لقب خالد بن ولید نو ملیا کسے ہور نو نہیں ملیا اللہ اکبر کبیرہ شیخین کریمین حضرت ابو بکر اور عمر رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ رافضی عبداللہ بن سبا یہودی دی جڑی اولاد اور نسل ہے انہوں دی شان اور عظمت گوارا نہیں کہندے نے انہوں نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت نو غصب کیتا ہے انہوں نے حق چھینے ہیں اور بھئی مانو جا کے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو پوچھ لو روایات موجود نے کتب موجود نے سیرت دی نظر دے اندر ذرا پوچھو تے صحیح کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی نظر دے اندر انہ تنہ ہستیاں دی شان اور عظمت کی ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اپنی زندگی دے اندر ایک مرتبہ احتجاج کیتا ہوئے کہ حاکم میرا بندہ سی خلافت انہ نو کیوں دیتی ہے کوئی انجدہ ثبوت نہیں ملدہ اور اے بدبخت جڑے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے نعرے لاکے دوسرے صحابہ دی تنقیس کر دینے گستاخی کر دینے اے بدبخت حقیقت دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بذات خود مخالف نے انہ دی سیرت انہوں بذات خود ہی نہیں اپنا دیا پچھلے دنہ دے اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے اندر گستاخی کیتی گئی چونکہ میں دسیا کہ جڑا بیمان بندہ ہوندہ ہے دشمن بندہ ہوندہ ہے انہیں اگلے بندے دی خوبی نو نہیں خامی نو بیکھنا ہے خوبی نظر بھی آگی اس خوبی چھ مزید کوشش کرے گا کوئی خامی لبے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہا دا اگر نسب نامہ بیان کریے عثمان بن عفان بن ابی العاص بن امیہ بن عبد الشمس بن عبد المناف عبد المناف تے آکے نبی صلی اللہ علیہ وسلم دا نسب اور حضرت عثمان دا نسب مل جاندہ ہے اگر انہ دی کنیت دی بات کریے چونکہ نبی علیہ السلام دی بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ دور جاہلیت دے اندر ہی حضرت عثمان دے نال انہ دا نکاح ہویا ہے انہ دے بطن چو ایک بیٹا ہویا ہے انہ دا نام عبداللہ سی انہ دے نام تو حضرت عثمان دی کنیت ابو عبداللہ مشہور ہوئی اس تو بعد پھر ابو عمل دے نام تے مشہور ہوئی ذن الرین انہوں آکھیا جاندہ سی اس واسطے
کہ آدم علیہ السلام تو لے کے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تک کوئی ایک نبی ایسا نہیں آیا جنیاں دو بیٹیاں بیک وقت یکے بعد دیگرے کسے صحابی دے عقد دے اندر آئیاں ہوں۔ اس امت دا واحد صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے کہ جنہاں دے عقد دے اندر یکے بعد دیگرے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنیاں دو بیٹیاں دا نکاح کیتا ہے۔ ریو صحابی سن جدو حضرت رقیہ دی وفات ہوئی حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہ عنہا دا نکاح پڑھایا گیا، جدو وہ بھی دنیا تو رخلت فرما گئیاں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے چہرے نو جدو مرجایا ہویا دیکھیا افسردہ اور پریشان ویکھیا نبی علیہ السلام نے فرمایا عثمان لو کان لی اربعون بنتن، عثمان اگر میں محمد صلی اللہ علیہ وسلم دیاں 40 بیٹیاں ہوندیاں میں محمد یکے بعد دیگرے 40 دا نکاح تیرے نال ایک تو بعد ایک دا پڑھاندا جاندا۔ ایک روایت دے اندر تیناں دا ذکر آندا ہے، ایک روایت دے اندر دساں دا ذکر آندا ہے کہ 10 بیٹیاں وی ہوندیاں تے ایک تو بعد دوسری، دوسری تو بعد تیسری دا نکاح دیندا جاندا۔ اے میرے پیغمبر دی اس قدر اچھی خواہش، اور حضرت عثمان او بندے سن واحد حضرت رقیہ اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہما دی جوڑی کہ دور جاہلیت دے اندر اس وقت دے اندر مشہور سی کہ سب تو بہترین اگر جوڑی ویکھنی ہے حضرت عثمان تے حضرت رقیہ دی ویکھو، اس قدر مثالی میرے پیغمبر دے انہاں بیٹیاں دے نال رشتہ نبھایا ہے۔ کتے اساں اپنی ایک بیٹی دئیے اگر سکھ نہ ملے تے دوسری بیٹی اس پورے خاندان چ وی دینا گوارا، وہ کسی دوسرے بھرا نوں دینا تے دور دی بات ہے، وہ خاندان چ دینا گوارا نہیں کرتے۔ اور عقل دے انیاں نوں کوئی دسے جس شخص دے نال میرے پیغمبر نے دو اپنیاں بیٹیاں دا نکاح پڑھایا ہے اور 40 ہون تے انہاں دا یکے بعد دیگرے پڑھان دی خواہش دا اظہار کیتا ہے، وہ میرے پیغمبر دا کس قدر عظیم صحابی ہوئے گا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو ابتدائے اسلام دے اندر مسلمان ہوئے، اسلام لے کے آئے۔ اب اس تو اگے ہوں جڑیاں صرف 4 غزوات دا تذکرہ کران گے، غزوہ بدر، غزوہ احد، صلح حدیبیہ اور غزوہ تبوک۔ انہاں چاراں تے انشاءاللہ اگر وقت نے ساتھ دیتا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بڑے سخی قسم دے، درویش قسم دے، بردبار قسم دے صحابی سن۔ تساں اندازہ لگاؤ کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال پیار کنا ہے۔ جدو میرے پیغمبر دی چوتھی بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا دا نکاح حضرت علی دے نال ہون لگا، حضرت علی دی زیرہ نو خریدن والا کیڑا بندہ ہے؟ حضرت عثمان ہے۔ زیرہ نو خرید کے پہلے خریدیا ہے، درم جنے بنے نے حضرت علی دے ہاتھ چ دیتے نے، اس تو بعد اس زیرہ نو تحفہ تن واپس بھی کرتا ہے۔ پہلے نہیں آکھیا یار تساں مفتی لے جاؤ تے میں پیسے نہیں لیندا، نہیں، تاکہ اے اپنے تے احسان نہ سمجھن۔ ہدیہ تن، تحفہ تن، جدے جڑے ظرف والے لوگ ہوندے نے وہ ظرف بلند رکھدے، گھٹیا حرکتاں نہیں کرتے۔ پہلے خریدی، پیسے دیتے نے، دینار دیتے، درم دیتے، جو قیمت بنی۔ اس تو بعد جدو جان لگے فرمایا اے ہدیہ تن جڑی زیرہ ہے یہ بھی میری طرفوں حضرت علی نو دے دیا جی، اپنی زندگی چ استعمال کرتے رہن۔ اے وہ حضرت عثمان نے، وہ دسو کس طرح میرے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال مخالفت ہو سکتی ہے؟ اے وہ عثمان ہے جنہ دی جدو بلائیاں سبلائیاں نے انہاں دے ارد گرد باڑ لگائی، گھیرا کتیا ہے، حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے دروازے تے پہرے دیندے نے، پانی لے جان دیاں کوششاں کردے نے۔ حسن و حسین کدے بیٹے نے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ، انہاں تے انہاں بئی مانہ ظالمہ نے دشمنیاں پائیاں میرے پیغمبر دے صحابہ آپس دے اندر۔ قرآن نے آکھیا روحا ما او بینہم، بڑا پیار سیدھا، بڑی عقیدت رکھنے والے وہ لوگ سن آپس دے اندر۔ اگر وہ کتے سخت مزاجی وکھاندے سن اپنے آپ نو سخت بناندے سی کافران دے سامنے، آپس دے اندر نہیں۔ غزوہ بدل دا مارکا پیش آیا، حضرت اماں جی عائشہ سلام اللہ علیہا بیان کر دی ہیں، نبی صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو لے کے، اے باتاں ساریاں سمجھن آ گیاں، اس واسطے انہوں سمجھو غور دینا تاکہ ساڑے سامنے کوئی بدبخت اعتراض کرے تو انہوں دا منہ تے تھپڑ مار سکیے دلائل دی روشنی چ۔ اماں جی عائشہ سلام اللہ علیہا فرماندیاں نے نبی علیہ السلام
غزوہ بدر دے دن اے پہلا مارکا اسلام دے اندر اسلام اور کفر دا سب تو پہلا مارکا جو تو کافران دے واسے لڑن لی نکلے میرے پیغمبر دی بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا بیمار نے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے فرمایا عثمان یار تساں اپنے گھر رہنا اپنی بیوی یعنی میری بیٹی دی تیمال داری کرنی وہ بیمار نے انہاں دا خیال کرنا ہے انہاں دے نال ایک شخص حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ انہاں نو دتا جاندا ہے کہ اے تہاڈے نال رہن گے تہاڈے مددگار ساتھی نے تے تساں گھر رہنا ہے ایتھے رہنا ہے غزوہ بدر دے اندر شامل نہیں ہونا لیکن میرے پیغمبر نے جڑے ارشاد فرمائے ان لکا اجر رجلن عثمان پریشان نہ ہو میں کہ لوگ جان گے میدان جنگ دے اندر لڑن گے جہاد کرن گے انہاں دی عظمت شان مقام ثواب ودے گا اگر فتح ہوندی ہے مال غنیمت ملے گا تے میں پیچھے رہ جاؤں گا میرے پیغمبر نے فرمایا عثمان پریشان نہیں ہونا ان لکا اجر رجلن ممن شہید بدرن و سہمہ عثمان جڑا شخص بدر دے اندر شمولیت کرے گا جو ثواب جو اجر میرا رب اس شخص نو عطا کرے گا مال غنیمت دے اندروں جو حصہ بدری صحابی نو ملے گا عثمان تو کرے رہ کہ میری بیٹی دی تیمال داری کر میں محمد صلی اللہ علیہ وسلم اتنا مال غنیمت دے اندروں حصہ بھی دیاں گا میرا رب اجر و ثواب بھی دے گا اور حضرت عثمان نو بدریاں صحابیاں دے اندر شامل کیتا ہے حضرت عثمان تو علاوہ کوئی ایک صحابی ایسا نہیں جڑا بدر تو پیچھا رہا ہویا اور انہوں نے بدر دے اندر شامل کیتا جائے سوائے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تو بدر دے اندر شامل نہیں ہوئے کیوں نہیں ہوئے کہ پیغمبر دا حکم ہے عثمان جنگ چ نہیں جانا الامر فوق الادب جڑا حکم ہوندا ہے ادب تو نہیں اتے ہوندا ہے جدو میرے پیغمبر دا حکم ہو چکی ہے کہ عثمان تساں جنگ چ نہیں جانا گھر رہنا ہے گھر کیوں رہنا ہے ایک ضرورت اور حاجت دے پیش نظر کہ بیٹی میری حضرت رقیہ بیمار نے انہاں دی تیمالداری کر لی نبی علیہ الصلوۃ والسلام جنگ واسطے نکل گئے رات ہوئی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ اللہ نو پیاریاں ہو گئیں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ نو نام نال لیا فجر دی نماز تو پہلے پہلے انہاں نو دفن کیتا اتھوں ایک ایوی سبق ملدا ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم بدر دے مقام تے جدو لڑن واسطے گئے نے اگلے دن دی فجر جس رات حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ فوت ہوئی ہیں اس دن فجر دی نماز تو بعد حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نے فتح دی آن کے خوشخبری دیتی سی تے اللہ اکبر دے نعرے حضرت عثمان فرماندے اساں نعریاں نو سنیا اللہ اکبر دیاں تکبیراں نو یعنی فاصلہ اتنا سی بہت زیادہ لمبا دور دراز دا سفر نہیں پتہ بھی سی کہ اج دے اگلے دن جڑے فتح ہو گئی تے ظاہر مسلمان واپس لوٹن گے تے حضرت عثمان نے حضرت رقیہ نو لے کے بیٹھے نہیں رہے دو تین دن تک کہ نبی علیہ السلام آون گے چہرہ ویکھن گے غسل جب دفن میرا پیغمبر ہی کرے گا بندے نے باہروں آنا ہوندا ہے اساں میت نو لے کے بیٹھے رہنے ہاں مینوں ایک دسو یار جنہیں باہروں آنا ہے انہیں آن کے زندہ کر دینا ہے چہرہ ہی ویکھنا ہے نا تے اس ٹائم میرا خیال ہے کہ سارے جو ہر بندے دیاں سینکڑوں تصویراں موجود نے نیٹ تے کیمریاں دے اندر پھر فوت ہوئے بندے نو اساں معاف نہیں کردے اوتھے کھینچی جانے ہاں تصویر موجود ہے جو اوتھے ویکھ لیا وہی سامنے ویکھ لیا آن کے کی کرے گا دعا ہی دینی ہے چلو آئے جنازے دے اندر شامل ہونا اچھی بات ہے لیکن اگر شامل نہیں ہو سکتا سفر زیادہ ہے میت نو خام خواہ پریشان نہ کریا کرو اللہ دا واسطہ ہے وقت دے نال انہوں دفن کیتا جائے وقت دے امام علامہ البانی رحمہ اللہ دی وصیت دے اندروں ایک وصیت سی جدو میری وفات ہو جائے تے اعلان نہ کریا جائے وقت دے امام علامہ البانی رحمہ اللہ فرماندے جدو میری وفات ہوئے تے اعلان مینو دفن کرن تو پہلے میرا اعلان نہ کریا جائے کیوں لوگاں نے آنا شروع کر دینا تساں لوگاں دے انتظار چ خام خام مینو لیٹ کر دیو گے دفن کرنا مینو جلدی جلدی کفن دے کے غسل دے کے دفن کر کے بعد اعلان کریا جی علامہ البانی فوت ہو گیا نے کوئی کڈے گا تو نہیں آن کے اساں کئی کئی دن لے کے چوبی گھنٹے گرمی دے دنوں چ بیٹھے رہنے اس واسطے میت دے حال تے رحم کریا کرو انہوں جنہ جلدی ہو سکے غسل دے کے تے دفن کیتا ایک ایک بندے دی خاطر سو سو بندے نو ذلیل کر دینے اساں
اللہ ساڑے حال تے رحم فرمائے. حضرت عثمان فرماندے نے جدو اساں دفن کرتا فجر دی نماز ادا کیتی اللہ اکبر دیاں تکبیراں سنیاں, ایک شخص حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ حضرت اسامہ دے والد نے حضرت عثمان نے بھیجا جاؤ یار پتہ کرو آوازاں آ رہی ہیں. حضرت اسامہ گئے دیکھے انہاں دے والد حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ فتح دی خوشخبری دے رہے نے اور نبی علیہ الصلوۃ والسلام دی اونٹنی تے بیٹھے ہوئے نے. اما جی عائشہ فرمانیاں جب تک لوگاں نے مشرقین دے قیدیاں نوں بنیا ہویا نہ ویکھ لیا یقین نہیں کیتا کہ واقعی مسلماناں نوں 313 اے لوگ سن بغیر ہتھیاراں تو چند ایک ہتھیار تے سواریاں سی ایویں لڑن واسطے چلے گئے. اللہ تعالیٰ نے فتح عطا فرمائی انہاں نوں. ایک مثل دا شخص آیا آن کے کہن لگا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نوں فرماندا ہے کہ حضرت صاحب تہنوں اس گھر والے یعنی مکہ دی طرف اشارہ کیتا اس گھر دے رب دی قسم دے کے آنا دسو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بدر دے اندر شامل ہوئے سن. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بدر دے اندر اگر شامل نہیں ہوئے تو نبی صلی اللہ علیہ وسلم دی کسے حاجت دی وجہ تو شامل نہیں ہوئے, اور وہ حاجت سی نبی علیہ السلام دا حکم کہ میری بیٹی دی تمالداری کرنی. اگے یہ تفصیلی حدیث اگے بیان کرنے ہاں. دوسرا واقعہ مار کا پیش آندا ہے غزوہ احد دا. غزوہ بدر دے اندروں نبی علیہ السلام نے مال غنیمت چ حضرت عثمان نو حصہ بھی دیتا, بدری صحابہ دے اندر حضرت عثمان نو شامل بھی کیتا ہے. غزوہ احد دا واقعہ جدو پیش آندا ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو دیگر صحابہ اکرام لڑن واسطے میدان جنگ چ گئے. انہیں تفصیلی ایک واقعہ پورا ایک ایک غزوہ پورا پورا دو دو جمعے مانگدا ہے, لیکن مقصد حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے اندر جڑے لوگ گستاخی کرتے ہیں انہوں جواب دینا ہے, اور تہاڈے سامنے صحیح جڑی بات ہے انہوں پیش کرنا مراد ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے جنگ دی حکمت عملی دے تحت 50 تیر انداز لوگوں ایک درے تے کھڑا کیتا اچھی جگہ تے, ان دے عقب دے اندروں پچھوں دی آن کے دشمن دے حملہ کرن دا خدشہ سی. نبی صلی اللہ علیہ وسلم نے 50 تیر اندازہ نو درے تے کھڑا کیتا کہ تساں اس درے تو نیچے نہیں اتلنا جب تک اساں حکم میں محمد صلی اللہ علیہ وسلم حکم نہ دیواں, درا نہیں چھڈنا, فتح ہوئے شکست ہوئے تہاڈا ایہدے نال کوئی تعلق نہیں. ایک امیر انہاں دا مقرر کرتا غالباً حضرت عبداللہ بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ. مسلمانہ دی کافران دے نال جنگ ہوئی, پہلے اس جنگ دے اندر مسلمانہ نو فتح ہوئی ہے, کافر بھج ٹرے, جڑیاں عورتاں مشرکاں دیاں گیت گا کے اپنے انہاں بندیاں نو جوش اور ولولہ دلا رہی سن کہ لڑن, جدو انہوں نے ویکھیا کہ انہوں تے مار پی گئی بھج رہی ہیں, مورخین نے لکھا انہوں نے بھی اپنی پنڈلیاں تو چکیاں شلواراں چادراں تے بھج کے نکل دیاں ہیں کیونکہ تے ساڈی واری نہ آ جائے, یہ سارے بھج گئے. مسلمانہ نے سمجھیا کہ ہن فتح تے ہو ہی گئی ہے, کافر نس گیا ہے. اللہ اکبر کبیرہ, جڑے درے دے اوپر 50 تیر انداز کھڑے سن انہاں دے اندروں چند صحابہ نیچے آئے بھی اساں بھی مال غنیمت جا کے لٹ لیے, بعض اوپر کھڑے رہے کہ نہیں یار نبی علیہ السلام نے سختی دے نال منع کیتا ہے لہٰذا ہوں تساں تھلے نہ جاؤ, جدو نبی علیہ السلام دا حکم ہوئے گا پھر اتراں گے نہیں تا نہیں. لیکن پھر بھی بحثیت انسان بشری غلطی ہو جاندی, انہوں نے سمجھا یار نبی صلی اللہ علیہ وسلم دا حکم اونی دیر سی جب تک دشمن بھج نہ جان, ہوں دشمن بھج گیا سانو کوئی خطرہ نہیں تو جا کے مال غنیمت اساں بھی حاصل کر لیے. خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ وہ دین دا سپہ سالار بندہ ہے, دور جاہلیت دے اندر بھی جس لشکر دی سالاری خالد بن ولید نے کیتی رب نے شکست نہیں دیتی. دوبارہ بات نو دہراواں گا, دور جاہلیت غزوہ احد دے اندر مسلمانہ دی شکست نو فتح نو شکست دے اندر بدلن والا تے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ. جدو اسلام قبول کیتا اپنی زندگی دے اندر سینکڑوں جنگاں ایسے شخص نے لڑیاں, فرمایا کردے سی میرے جسم دا کوئی حصہ ایسے نہیں جتھے تیر دا تلوار دا نیزے دا نشان موجود نہ ہوئے, لیکن اج موت آ رہی ہے چار پائی تے آ رہی ہے شہادت نصیب نہیں ہوئی. جس جنگ دے اندر حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ نو قدم رکھ دیندے سن مسلمان دا دی خاک دے اندر قسمت دے اندر میرا رب فتح لکھ دیندا سی.
ਲੱਖਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਦੇ ਅੰਦਰ ਰੂਮੀਆਂ ਨੂੰ ਸ਼ਿਕਸਤ ਦੇ ਨਾਲ ਫਾਸ਼ ਕਰਨ ਵਾਲਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਯਾਰ ਖਾਲਦ ਬਿਨ ਵਲੀਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਹਜ਼ਾਰਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਹੈ, ਉਧਰੋਂ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਲੱਖਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਹੈ। ਗਜ਼ਵਾ ਉਹਦ ਦੇ ਅੰਦਰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀ ਫਤਿਹ ਨੂੰ ਸ਼ਿਕਸਤ ਦੇ ਅੰਦਰ ਬਦਲਣ ਵਾਲਾ ਹਜ਼ਰਤ ਖਾਲਦ ਬਿਨ ਵਲੀਦ ਔਰ ਹਜ਼ਰਤ ਇਕਰਮਾ ਬਿਨ ਅਬੀ ਜਹਲ ਨੇ, ਹਲੇ ਦੋਵੇਂ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਦੇ, ਇਹਨਾਂ ਨੇ ਫਿਲ ਵਕਤ ਫੌਰੀ ਤੌਰ 'ਤੇ ਹਕਮਤ ਅਮਲੀ ਨੂੰ ਚੇਂਜ ਕੀਤਾ, ਬਦਲਿਆ। ਜੰਗ ਦੇ ਅੰਦਰ ਦਿਮਾਗ ਨੂੰ ਹਾਜ਼ਰ ਰੱਖਣਾ ਬੜੀ ਚੀਜ਼ ਹੁੰਦੀ ਹੈ। ਸਲਾਰ ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਐਵੇਂ ਨਹੀਂ ਬਣਾ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ, ਐਵੇਂ ਲੱਲੂ ਪੰਜੂ ਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਉੱਤੇ ਬਹਾ ਕੇ 100,000 ਬੰਦਾ ਥੱਲੇ ਦੇ ਦਿਓ ਕਿ ਮਰਵਾ ਦਿਓ, ਨਹੀਂ ਤਾਂ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਦੇ ਆਪਦੇ ਸਲਾਰ ਵੇਖ ਲਓ, ਆਪਦੇ ਫੌਜੀ ਮਰਵਾ ਲੈਣਗੇ, ਆਪਦੀਆਂ ਸੀਟਾਂ ਕਾਇਮ ਰੱਖਣੀਆਂ, ਦੁਸ਼ਮਣ ਨੂੰ ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨੀ ਟੈਨਸ਼ਨ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਖਾਲਦ ਬਿਨ ਵਲੀਦ ਔਰ ਹਜ਼ਰਤ ਇਕਰਮਾ ਬਿਨ ਅਬੀ ਜਹਲ ਇਹਨਾਂ ਨੇ ਜਦੋਂ ਦੇਖਿਆ ਕਿ ਦਰੇ ਤੋਂ ਮੁਸਲਮਾਨ ਥੱਲੇ ਆ ਗਏ ਨੇ, ਉਸ ਪਹਾੜ ਉਸੇ ਦਰੇ ਤੋਂ ਜਿੱਥੋਂ ਨਬੀ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਪਛੇਣ ਗੋਈ ਕੀ ਦੱਸਿਆ ਹੋਇਆ ਸੀ ਕਿ ਤੁਸਾਂ ਖਿਆਲ ਕਰਨਾ, ਇਹਨਾਂ ਨੇ ਉੱਤੋਂ ਦੀ ਆਣ ਕੇ ਦੇ ਹਮਲਾ ਕਰਤਾ। ਹੁਣ ਮੁਸਲਮਾਨ ਇੱਕ ਨੇ ਕਿ ਇੱਕ ਬੰਦਾ ਦਿਲੀ ਤੌਰ 'ਤੇ ਹਰ ਇਤਬਾਰ ਨਾਲ ਲੜਨ ਲਈ ਤਿਆਰ ਖੜਾ, ਉੱਥੇ ਸ਼ਿਕਸਤ ਹੋਵੇ ਫਤਿਹ ਹੋਵੇ ਅਲੱਗ ਮਾਮਲਾ, ਲੇਕਿਨ ਬੰਦਾ ਲੜੇਗਾ। ਇੱਕ ਬੰਦਾ ਆਪਦੇ ਮੂੰਹ ਧਿਆਨ ਬੈਠਾ ਖੜਾ ਕੰਮ ਕਰ ਰਿਹਾ, ਉਹਨੂੰ ਜਾ ਕੇ ਉੱਤੋਂ ਧੌਣ 'ਤੇ ਮਾਰੋ, ਉਹਨੇ ਇੱਕ ਵਾਰੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਜਾਣਾ, ਭਾਵੇਂ ਕਿੱਡਾ ਵਕਤ ਦਾ ਪਹਿਲਵਾਨ ਬੰਦਾ ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ। ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਮੁਸ਼ਰਕਾਂ ਨੇ ਪਿੱਛੋਂ ਦੀ ਆਣ ਕੇ ਹਮਲਾ ਕੀਤਾ, ਮੁਸਲਮਾਨ ਚੁੱਕੇ ਮਾਲੇ ਗਨੀਮਤ ਦੇ ਅੰਦਰ ਮਸਰੂਫ ਹੋ ਗਿਆ ਕਿ ਲੁੱਟੀਏ ਮਾਲੇ ਗਨੀਮਤ ਨੂੰ, ਯਕਦਮ ਜਦੋਂ ਹਮਲਾ ਹੋਇਆ ਕੁਝ ਸਹਾਬਾ ਉਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰੋਂ ਭੱਜ ਟੁਰੇ, ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਿਆ ਯਾਰ ਇਹ ਮਾਮਲਾ ਕੀ ਹੋ ਗਿਆ ਯਕਦਮ। ਔਰ ਯਕੀਨਨ ਉਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਵੀ ਸਨ। ਅਗਰ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਨਾਊਜ਼ ਬਿੱਲਾ ਮਿਨ ਜ਼ਾਲਿਕ, ਅਗਰ ਇਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਮੁਨਾਫਕਤ ਹੁੰਦੀ ਜਾਂ ਲੜਨਾ ਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹੁੰਦੇ ਤਾਂ ਗਜ਼ਵਾ ਬਦਰ ਦੇ ਅੰਦਰ ਪਹਿਲੇ ਕੀ ਲੈਣ ਆਏ ਸੀ? ਜਿਵੇਂ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਅਬੀਬ ਨੇ ਸਲੂਲ ਮੁਨਾਫਕ ਭੱਜਿਆ ਸੀਗਾ, ਇਹ ਵੀ ਨਾ, ਲੇਕਿਨ ਪਹਿਲਾ ਮਾਰਕਾ ਲੜਿਆ, ਰੱਬ ਨੇ ਫਤਿਹ ਦਿੱਤੀ ਹੈ। ਜਦੋਂ ਦੂਸਰਾ ਹਮਲਾ ਹੋਇਆ ਅਚਾਨਕ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਹੋਇਆ ਕੀ ਹੈ, ਚੰਦ ਸਹਾਬਾ ਲੜੇ, ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਸ਼ਹੀਦ ਵੀ ਹੋਏ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਦੰਦਾਨ ਮੁਬਾਰਕ ਵੀ ਸ਼ਹੀਦ ਹੋਏ, ਬਾ ਸਹਾਬਾ ਉੱਥੋਂ ਨਿਕਲੇ ਭੱਜ ਕੇ ਲੋਕ ਛੁੱਪ ਗਏ। ਹੁਣ ਇਹਨਾਂ ਸਹਾਬਾ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਸਪੈਸ਼ਲ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਨੂੰ ਨਾਜ਼ਲ ਕੀਤਾ, ਇਨਨ ਲਜ਼ੀਨਾ ਤਵੱਲੋ ਮਿੰਕੁਮ ਯੌਮਲ ਤਕਲ ਜਮਾਨ ਇਨਨ ਮਸਜ਼ਲਹੁਮ ਸ਼ੈਤਾਨ ਬਿਬਾਜ਼ੀ ਮਾ ਕਸਬੂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਵਲਕਦ ਅਫੱਲਾਹੁ ਅਨਹੁਮ ਵੱਲਾਹੁ ਗਫੂਰੁਨ ਹਲੀਮ। ਰੱਬ ਨੇ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਲ ਕੀਤਾ ਕਿ ਜਿਹੜੇ ਇਸ ਜੰਗ ਦੇ ਜਿਸ ਦਿਨ ਕਾਫਰ ਮੁਸਲਮਾਨ ਲੜੇ, ਯੌਮਲ ਤਕਲ ਜਮਾਨ ਦੋ ਜਮਾਤਾਂ ਆਪਸ ਜਦੋਂ ਲੜੀਆਂ, ਇਹ ਪਿੱਛੇ ਭੱਜ ਟੁਰੇ ਖੌਫ ਦੇ ਮਾਰੇ ਕਿ ਬਣ ਕੀ ਗਿਆ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ੈਤਾਨ ਨੇ ਬਹਿਕਾ ਦਿੱਤਾ, ਪਰੇਸ਼ਾਨ ਕਰਤਾ, ਯਕਦਮ ਇਹ ਮਾਮਲਾ ਕੀ ਹੋ ਗਿਆ। ਔਰ ਯਕੀਨਨ ਇਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਨਬੀ ਅਲੀ ਸਲਾਮ ਦੀ ਇੱਕ ਇਹ ਵੀ ਨਾਫਰਮਾਨੀ ਮੌਜੂਦ ਸੀ ਕਿ ਨਬੀ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੀ ਦਰਿਆ ਤੋਂ ਨਹੀਂ ਉਤਰਨਾ, ਸਾਹਬਾ ਕਰਾਮ ਉਤਰ, ਨਾਫਰਮਾਨੀ ਤਾਂ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਵਾਲਾ ਕਦ ਅਫੱਲਾਹੁ ਅਨਹੁਮ, ਉਹਨਾਂ ਦੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਦਾ ਕਿਹਨੇ ਐਲਾਨ ਕੀਤਾ? ਬੋਲਦੇ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਨੇ ਜੰਗ ਦੇ ਅੰਦਰੋਂ ਭੱਜਣਾ ਕਿਹਦੀ ਨਾਫਰਮਾਨੀ? ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਪਤਾ ਯਾਰ, ਲੱਗਦਾ ਸੁੱਤੇ ਪਏ ਸਾਰੇ। ਜੰਗ ਦੇ ਅੰਦਰੋਂ ਭੱਜਣਾ ਕਿਹਦੀ ਨਾਫਰਮਾਨੀ? ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ। ਤੇ ਮਗਫਰਤ ਦਾ ਐਲਾਨ ਕੌਣ ਕਰ ਰਿਹਾ? ਅੱਲਾਹ ਤਾਲਾ। ਵਾਲਾ ਕਦ ਅਫੱਲਾਹੁ ਅਨਹੁਮ, ਅੱਲਾਹ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੁਆਫ ਕਰਤਾ ਹੈ। ਇਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਵੀ ਨੇ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਦੀਗਰ ਸਹਾਬਾ ਵੀ ਨੇ, ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮੁਆਫ ਕਰਤਾ। ਇਹ ਆਪਣੀ ਸ਼ੈਤਾਨ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬਹਿਕਾਇਆ, ਇਹ ਭੱਜੇ ਨੇ, ਦਿਲ ਇਹਨਾਂ ਦੇ ਸਾਫ਼ ਸਨ, ਪਾਕ ਸਨ, ਮੁਨਾਫਕ ਨਹੀਂ ਸਨ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਮੁਆਫ ਕਰਤਾ ਹੈ। ਇਹ ਬੇਈਮਾਨ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਗਜ਼ਵਾ ਉਹਦ ਦੇ ਦਿਨ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਭੱਜੇ ਨੇ, ਲਿਹਾਜ਼ਾ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਦੇ ਅੰਦਰ ਗੁਸਾਖੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਇੰਨਾ ਲਿਲਾਹੀ ਵਾ ਇੰਨਾ ਇਲੈਹੀ ਰਾਜੀਉਨ। ਮੈਂ ਜਿਵੇਂ ਦੱਸਿਆ ਦੁਸ਼ਮਣ ਖੂਬੀਆਂ ਛੱਡ ਦਿੰਦਾ, ਖਾਮੀਆਂ ਲੱਭਦਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਔਰ ਦੀਗਰ ਸਹਾਬਾ 'ਤੇ ਮੇਰੇ ਰੱਬ ਦਾ ਇਹ ਇਨਾਮ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ ਕਿ ਰੱਬ ਨੇ ਅਸਮਾਨ ਦੀਆਂ ਬੁਲੰਦੀਆਂ ਤੋਂ ਉਹਨਾਂ ਦੀ ਮਗਫਰਤ ਦਾ ਐਲਾਨ ਕੀਤਾ? ਮੈਂ ਰੱਬ ਆਪਣੇ ਇਹਨਾਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਯਾਰਾਂ ਦੀ ਮਾਫ਼ੀ ਦਾ ਐਲਾਨ ਕਰ ਰਿਹਾ, ਗਲਤੀ ਹੋਈ ਮੈਂ ਮੁਆਫ ਕਰਤਾ। ਨਾ ਫਰਮਾਨੀ ਰੱਬ ਦੀ, ਮੁਆਫ ਰੱਬ ਨੇ ਕਰਤਾ। ਕਿਸੇ ਤੀਸਰੇ ਬੰਦੇ ਨੂੰ ਹੱਕ ਬਣਦਾ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਦੇ ਅੰਦਰ ਗੁਸਾਖੀ ਕਰੇ? ਨਹੀਂ। ਹੁਣ ਇੱਥੇ ਇਹ ਹਦੀਸ ਲੰਬੀ ਬਿਆਨ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹੈ, ਇਹ ਮਿਸਰੀ ਬੰਦੇ ਵਾਲੀ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਇਹ ਬੇਈਮਾਨ ਮਿਸਰੀ ਲੋਕ ਸ਼ਾਮਿਲ ਸਨ।
حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے بعض صحابیاں ساتھیاں دے نال بیٹھے ہوئے نے. ایک مثل دا ساتھی آیا بندہ, انہیں لوگوں نے پوچھا یار ہے لوگ جڑے بیٹھے نے کون ہیں؟ انہوں نے دسیا قریشی لوگ نے. کہنے لگے انہاں چوں بزرگ بندہ کیڑا ہے؟ فرمایا وہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے. یہ بندہ گیا جا کے کہنا حضرت صاحب میں تہاڈے کو تین سوال پوچھنے نے, جواب دیو گے؟ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عرض کر. یہ پہلا سوال کردا ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بدر دے اندر شامل سن؟ حضرت عبداللہ فرماندے نے نہیں, سنگل جواب دیتا ہے. دوسرا سوال کردا ہے احد دے اندر شامل سن؟ فرمایا نہیں. تیسرا سوال کردا ہے صلح حدیبیہ دے موقع تے موجود سن؟ حضرت عبداللہ فرماندے نے کہ نہیں. اے بندہ پتہ کی کردا ہے؟ بےمان اللہ اکبر دا نعرہ لا کے تے پیچھا مڑ پیندا ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ سوچتے ہیں اس ظالم نے جا کے رولا پا دینا ہے کہ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے, عبداللہ بن عمر نے حضرت عثمان دی شان دے اندر تنقیز کی تھی ہے, گساخی کی تھی. اپنے صحابہ نو فرمایا انہوں واپس بلاؤ, کیونکہ انہوں جواب ان کی مرضی دے مطابق ملے سن. جنی عقل ہوئے پھر انہیں بندے نے سوچنا ہے. واپس بلایا, فرمان لگے جڑے تم مینو تین سوال کیتے نے تینوں یاد نے؟ یہ بندہ کہندا یاد نے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے دوبارہ کر. پہلا سوال کہندا میں پوچھا سیدا کہ حضرت عثمان غزوہ بدر دے اندر شامل ہوئے سن تے تساں آکھیا سی کہ نہیں. حضرت عبداللہ بن عمر فرماندے نے کہ سن لا اما فرارہو, کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا سوری فرمان لگے کہ غزوہ بدر دے اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا نہ جانا, اے نبی صلی اللہ علیہ وسلم دے امر اور حکم دے تحت سیدھا کہ نبی علیہ السلام نے حضرت رقیہ دی تیمالداری لی پیچھے چھڈیا سی, لہذا نبی علیہ السلام نے انہوں بدریاں دے اندر شامل بھی کیتا ہے, انہوں مال غنیمت دے اندروں حصہ بھی ملیا ہے, اجر و ثواب بھی انہوں عطا پورا اللہ تعالیٰ نے دیتا ہے. ان دا یہ جواب ہے تاں نہیں وہ بدل دے اندر شامل ہوئے. دوسرا سوال کی کیتا سی؟ وہ یہ کہنے لگا دوسرا سوال سی کہ احد دے اندر حضرت عثمان بھجے سن, تساں فرمایا ہاں جی. فرمان لگے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جڑے جنگ دے اندروں بھجے سن, یہ بات ٹھیک ہے کہ بھجے سن, لیکن فَإِنِّي أَشْهَدُ, کہنے لگے میں گواہی دینا ہے کہ ان اللہ قد غفر لہ وعفا عنہ, اللہ تعالیٰ نے حضرت عثمان نو معاف بھی کیتا ہے, انہاں دی مغفرت دا قرآن دے اندر اعلان بھی کیتا ہے. پھر اس تو بعد قرآن دی آیت پڑھی, اِنَّمَا اسْتَزَلَّ اللَّهُمُ الشَّيْطَانُ بِبَعْضِ مَا كَسَبُوا وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ, یہ آیت پڑھ کے فرمایا اللہ تعالیٰ نے انہوں نے معاف کر دیتا ہے, لہذا تینوں یہ ضرورت نہیں کہ ان چیزاں دے پیچھے پے. تیسرا سوال کہنے لگا, تیسرا سوال میں یہ کیتا سی کہ صلح حدیبیہ دے اندر شامل سن, تساں کیا نہیں؟ فرمان لگے صلح حدیبیہ دے موقع تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو مکے دے اندر بھیجنے والا کون سی؟ نبی صلی اللہ علیہ وسلم سن, تے میرے پیغمبر نے رب کو دعا کیتی سی اللہم ان عثمان فی حاجاتی کا و حاجاتی رسولی کا, اللہ عثمان مکہ دے اندر اگر گیا ہے صلح حدیبیہ دے موقع تے بیعت دے اندر شامل نہیں تھی, اللہ عثمان تیری اور تیرے رسول دی حاجت اور ضرورت دے تحت مکہ دے اندر گیا ہے. اور صحابہ فرماندے نے اللہ اکبر کبیرہ ولو کان اعز ببطن مکہ, اگر مکہ دی سرزمین تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی ہستی تو زیادہ کوئی عظیم شخص ہوندا, کوئی قابل عزت سمجھیا جاندا, میرا پیغمبر عثمان دی جگہ تے اسی شخص نو بھیج دے. لیکن مکہ دی سرزمین تے قابل عزت سب تو زیادہ کس شخص نو سمجھیا جاندا سی؟ حضرت عثمان نو. میرے پیغمبر نے حضرت عثمان نو بھیجا, جا حضرت عثمان جا یا تو پتہ کر کے آ اساں عمرہ کرنا, مکے دی صورتحال کی. جدو افواہ اڈی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے شہید کیتا گیا ہے, نبی صلی اللہ علیہ وسلم نے بیعت کیتی, حضرت عبداللہ فرماندے نے بےمانہ دس, ایک ہاتھ میرے پیغمبر دا, دوسرا ہاتھ میرے پیغمبر نے حضرت عثمان دا ہاتھ قرار دیتا, وہ دس حضرت عثمان دا ہاتھ افضل ہے یا میرے پیغمبر دا ہاتھ افضل ہے؟ حضرت عثمان دا ہاتھ افضل یا میرے پیغمبر دا ہاتھ افضل ہے؟ میرے پیغمبر نے اپنے ہاتھ نو حضرت عثمان دا ہاتھ قرار دے کے بیعت کیتی عثمان دی طرفوں. اور صحابہ نو پوچھیا تساں صلح حدیبیہ دے موقع تے بیعت کس چیز سے کیتی سی؟ فرماندے نے علل موتی, اساں مرن تے بیعت کیتی سی, مل تے جاؤں گے, کٹ تے جاؤں گے, میدان جنگ چوں بھجاں گے نہیں, حضرت عثمان دا بدلہ لواں گے.
یہ ایک میرا صحابی ہے حضرت عثمان میرے پیغمبر دا جنہ دی شہادت دی افواج سن کے میرا پیغمبر 1400 صحابہ تے موت دی بیعت پہ لے رہے ہیں انہا بیمانہ نو یہ نظر نہیں آیا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو یہ تینہ باتاں دے جواب دیئے کہ فرمان لگے اذہب فجحد علا جہدی کا جا بیمانہ چلا جا جو تیرا دل کر دا جا کے کر جو حضرت عثمان دے میرے درمیان جو غلط افوامہ تیرا پھلان نو دل کر دے جا کے پھلان نہ میں نو پروائے نہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو پروائے انہیں تین سوال اس انداز نہ پوچھے سی جا کے رولا پا کے انہ دے اندر اختلاف پیدا کرانگا لوگان دے اندر نفرت پیدا کرانگا کہ عثمان رضی اللہ تعالیٰ نو نعوذ باللہ واقعی قابل مذمت سن جنہ دی وجہ تو حضرت عبداللہ نے بھی انہ دی شان چے گساہی کی تھی ہے یہ بیمان ہے چاندہ سی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اذہب فجحد علا جہدی کا جو تیرا دل کر دے ہن جا کے کر دا میں نوں کوئی پرواہ نہ میں نوں پرواہ نہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی عزت شان چھو کوئی فرق آئے گا جا کے جو تیرا دل کر دے کر دے صلح حدیبیہ بھی سمجھ آگئی کہ حضرت عثمان صلح حدیبیہ جی شامل کیوں نہیں ہوئے کہ نبی علیہ السلام نے انہوں مکہ دے اندر پیجیا ہویا ہے اللہ اکبر چوتھا آخری غزوہ اس تو علاوہ بھی اور نے لیکن آج دے خطبے دے اعتبار نہ غزوہ تبوک جدوں پیش آندا ہے انہ بےمانہ نو غزوہ بدر یاد رہندا ہے غزوہ احد یاد رہا کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو کچھ ساتھیاں دے نال غزوہ احد چوپ پجے سن انہ نو اے یاد رہا صلح حدیبیہ دے موقع تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو موجود نہیں سی اے علم نہیں رہا غزوہ تبوک جنہوں جیش الاسرا کیا جاندہ سی تنگی دے حالات دے اندر مشکل دے حالات دے اندر اس لشکل نو تیار کرندہ جدو میرے پیغمبر نے اعلان کیتا سی کیڑا بندہ جرا مشکل دے اس دور دے اندر حالت دے اندر مسلمانہ دے اس لشکل نو تیار کرے گا اور دسو کیڑا صحابی سی جنہیں اس لشکل نو تیار کیتا ہے قربان جائیے لکھ جان ہوئے حضرت عثمان دی شان تو قربان کر دیئے اس امت حضرت عثمان دے حضرت صاحب بڑے احسان نے اللہ اکبر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ 1000 دینار چکیا نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر پیش کیتا چولی سی دی چولی دے اندر آ کے اسنا انڈیل دیتے میرے پیغمبر دل دا دل اس قدر خوش ہویا سونا پیغمبر اینا دیندارانو ایسنا اٹھا کے پلٹ دینے نارے اعلان فرما رہنے اپنی زبان دے اندروں ما ذرہ عثمان عثمان نو اج تو بعد کوئی چیز نقصان پہنچا سکتی ما ذرہ عثمان ما بعد عمل لیوم عثمان اج تو بعد اگر ایک عمل بھی نہیں کرے عثمان نو کوئی چیز نقصان مر رہا تھا ہی نہیں میرے پیغمبر نے 2 عمل تبہ اس بات دا اقرار کیتا کہ عثمان نو اج تو بعد کوئی عمل نقصان نہیں دے گا جو بھی کردہ روے اللہ انہوں جنت دے دے گا اندازہ لگاؤ انہیں نہ بدبختان دی کم بختی دا کم عقلی دا کہ او پجنا یاد رہا ہے میرے پیغمبر دا یہ فرمان یاد نہیں رہا ما ذرہ عثمان عثمان آج تو بعد کوئی عمل بھی نہ کرے تھے عثمان نو کوئی نقصان نہیں کوئی چیز پہنچا سکتی اللہ انہوں نے جنت عطا فرمائے گا اگر اے بات یاد رکھ دے یقیناً کدی بھی میرے پیغمبر دے سے یاد دی خاطر اپنی زبانہ بے لگام کر دے نہ کر دے بے شمار خصوصیتہ نے نہ دیا جو اللہ تعالیٰ نے انہوں عزتہ شان اور عظمتہ عطا کیتی ہیں لیکن یہ چونکہ صرف حالات دے پیش نظر سن جڑے اعتراضات کیتے جاندے انہا اعتراضات دے حوالے نار حضرت اللہ اکبر عثمان رضی اللہ تعالیٰ عنہ بذات خود جدو انہا مصریاں نے باغیاں نے کیرا کیتا نہ کالدا ایسا ہم باہر آندے نے فرمان لگے لوگو او دسو جدو نبی صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا سیدھا کہ کیڑا بندہ جڑا آج تنگی دے حالات دے اندر مسلمانہ دے اس لشکل نو تیار کرے گا او کیڑا بندہ سی جڑے لشکل نو جنہیں تیار کیتا سی سارے آنے اقرار کیتا عثمان او تسان سیدھے عثمان او تسان سیدھے جنہ نے اس تنگی دے حالات دے اندر
اونٹھاں دیاں مہاراں تے نکیلہ تک پیش کیتیاں تے میرے حضرت عثمان نے کیتیاں. حضرت عثمان فرماندے نے اللہم اشہد اللہم اشہد. تین مرتبہ حضرت عثمان فرماندے نے اللہ گواہ ہو جا. اے لوگ بھی اس بات دا اقرار کر رہے نے کہ اس دن اس لشکر نو تیار کرنا والا تنگی دے حالات دے اندر میرے پیغمبر دی بات تے لبیک کہن والا تیرا ایک عاجز جیا بندہ عثمان سیدا. اے تین مرتبہ فرما کے اللہ تو گواہ ہو جا. واپس اپنے گھر دے اندر چلے جاندے نے. لوگوں مینوں ہن تہاڈے کولوں کچھ چاہیدا نہیں, رب نو گواہ کر لیا میری نجات واسطے میرے رب دی رضا کافی. 11 یا 12 ذوالحجہ نو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو جمعے دی رات انہاں بئیماناں نے گھر دے اندروں دیواراں نو پھیلان کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدوں فسیکفیکہم اللہ قرآن دی اس آیت تے پہنچے ہوئے سن, انہاں نے تیر انہاں دے تلواراں دے وار کر کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کیتا گیا. انہاں دے بارے جڑیاں گلاں مشہور نے نا نعوذ باللہ من ذالک, تے انہاں دے لاشا کوڑے دے ڈھیر تے نعوذ باللہ پیار ہے اوتھے پیار ہے سب جھوٹ نے. جمعے دی رات نو حضرت عثمان شہید ہوئے نے. جمعے دی رات نو پھر کہندے نے جی بکی اگر کدے اندر دفن نہیں کیتا گیا پتہ نہیں کتھے کیتا. وہ چھوٹا جی جگہ حضرت عثمان دی ذاتی اپنی ملکیت سی دی, اتھے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جمعے دی رات نو دفن کیتا جاندہ ہے. دفن کر کے جنازہ حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عثمان دا جنازہ پڑھایا. انہاں نو اللہ دے سپرد کیتا قبل دے اندر دفن کر دیتا جاندہ ہے. یہ میرے پیغمبر دا یار سی. جدو صحابہ اجازتہ مانگ دے رہے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ جیسے حضرت امیر معاویہ جڑے یمن دے اس وقت سارا گورنر علاقہ انہاں دے ہاتھ دے اندر سی, یار عثمان اجازتہ دیو انہاں بئیماناں نوں انجھ وڈ ٹوک کے کیما کر دیے یہ جنے کہے نے مدینے دے اندر آ کے تہاڈے تے. لیکن میرے پیغمبر نے پشین گوئی کیتی سی عثمان رب تہانوں ایک لباس پہنائے گا تساں صبر تو کم لینا ہے. لوگ اتارن دی کوشش کرن گے اتارنا نہیں صبر تو کم لینا ہے. حضرت عثمان نے حلم دا بردباری دا مظاہرہ کردے ہویا فرمایا مدینے دی سرزمین تے عثمان گوارا نہیں کردا, مدینے نبی دے شہر دے اندر خون ریزی ہوئے, لہذا اے میرے نال جو سلوک کردے نے کرن دیو تہانوں کوئی اجازت. وقت دے خلیفہ نے اجازت ہی نہیں دیتی, صحابہ تابعہ دار سن اے نہیں انہاں جان بوجھ کے ساتھ نہیں دیتا. میرے حضرت عثمان دا حکم انج سی آرڈر انج سی کہ تسیں انہاں دی مخالفت نہیں کرنی, جو اے چاہندے نے انہاں نوں کر لین دیو. انہاں نے شہید کیتا اپنا کام کیتا. اے سارے عبداللہ بن سبا یہودی بئیمان دی اولاد پیداوار سن, اج تک چلدے آ رہے نے قیامت تک چلدے رہن گے. اور میرے پیغمبر دے صحابہ دے خلاف بدگوئیاں گستاخیاں کردے نے, انشاءاللہ انہاں دا انجام رب دنیا دے بھی بدتر اور ذلیل کرے گا, آخرت دے اندر تے انشاءاللہ ہے ہی ہے. اے او میرے پیغمبر دے صحابہ قرآن دی ایک آیت صرف بیان کر کے تے بات نو ختم کریے. اللہ او ایتھے کئی وی بات یاد رکھا ہے قرآن دی بات نو غور نہ سنیا جے تے ایک بڑا ایک اہم اعلان جے وابیاں واسطے خاص طور تے صرف اہل حدیثاں واسطے. اللہ فرماندے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ میرے پیغمبر دے جڑے صحابہ نے اے سونے پیغمبر دی جدوں بات آ جاندی ہے سونے پیغمبر دی مجلس دے اندر ہندے نے انہاں دیاں زباناں خاموش رہندیاں, انہاں دیاں زباناں دے اندروں میرے پیغمبر دی آواز توں اچھی آوازاں نہیں نکلدیاں, اپنی آوازاں نوں پس رکھدے نے. ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم میرے پیغمبر دی موجودگی دے اندر صحابہ دی آواز بلند نہیں سی ہندی تے اج دے دور چ کی او قرآن دیاں جڑیاں انہاں اے آیتاں نے انہاں نوں منسوخ کر دیے پھر کہ عمل ہوئے گا انہاں تے اج بھی ہوئے گا. اج عمل اس طرح ہوئے گا کہ میرے پیغمبر دا جدو فرمان بیان ہو رہا ہوئے جدو میرے پیغمبر تے اترن والا رب دا قرآن بیان ہو رہا ہوئے پھر اتھے آدھے نعرے نہ مارے آ جائے آپ دیاں باتاں اونچیاں بلند نہ کرے آ جائے
اہلِ حدیثان دا ہر آن والا دن پستی دی طرف جا رہا ایک گروہ دا اللہ سارے حال تے رحم فرمائے قرآن دی آیت دی تلاوت جاری ہو رہی ہوں دیئے ادھروں ایک حضرت صاحب آئے نے اے نہیں پتا کہ قرآن دی تلاوت چل رہی ہے میرے پیغمبر دی حدیث بیان ہو رہی ہے نعرے شروع ہو جانگے فلان زندہ باد فلان زندہ باد مرحبا مرحبا بیڑا گرک کر کے رکھ لیا یار اپنی عزت دا سان بزاتے خود ایتھے میرے پیغمبر دی حدیث دا کی احترام کیتا ہے رب دے قرآن دا کی احترام کیتا ہے کسے دی آمد تے نعرہ مارنا کنا کی ضروری ہے میں نو دسو یار میں قرآن دی آیت پڑھ رہا پامے کائنات دا اس وقت دا افضل ترین انسان آئے پھر بھی میرے پیغمبر دی حدیث تو بڑھ کے عزت نہیں رب نے قرآن دی آیات تو بڑھ کے اندھی شان نہیں اسی اپنی جمان دا لیڈر کوئی آجوے کسے دی جڑا خطیب بیان کر دیا اندھی لا پا کے اتھچ پھرا دینے آگے ہیں اور نعرے مال دینے آگے ہیں فلان زندہ باد نعرہ تکبیر اورا پرا نوش دے ناہنوں کو اللہ دا خوف کھاؤ یار نعرہ ضروری نہیں نعرہ نہیں بجے گا کہ تے جڑا آیا وہ واپس مڑ جائے گا یار بول دے نہیں آج دے دور تے بھی عمل ہوئے گا ہے نا حدیثاں تے میرے پیغمبر دی جتھے بات آئے اس بات تو اچھی اپنی بات نو بلند نہیں کرنا جتھے رب دی قرآن دی آیت پڑی جائے اس آیت تو بلند اپنی آواز نو نہیں کڈی یار کٹیا بے وقوفانہ بات ہے ایک بندہ اپنی رون دے اندر تسلسل دے اندر قرآن دی آیت پڑھ رہا ہے انہوں پتہ ہی نہیں پیچھوں بابا پھٹن لگا وہ اٹھ دا جی یک دم نعرہ وہ قرآن پڑھنا لگا کبرا آ جاندہ پریشان ہوئے انہوں ہو کی گئے کیڑی شہ جڑی انہوں ٹکن نہیں دیتا جنہیں انہیں قرآن دا احترام نہیں کیتا میرے پیغمبر دی حدیث دا حیاء نہیں کیتا اٹھ کے نعرے مارنے شروع پیچھے علماء نے اس بات بعد اٹھائی بھی کوئی ہوش دے نہ ہون لاؤ لیکن کون پیڑ چال آلا کام پھڑیا گیا کسے دے آئے تھے میری موجودگی چنارے واجد ہے ہوں دی موجودگی تھے میری عزتیں بجن گے زاری بات ہے کون اعلان کرے تے میرے پیغمبر دے صحابہ رب نے سارے انسانہ دے دلانو بیکیا اولائک اللذین امتحن اللہ قلوبا لتقوی میرے رب نے جو دوں لوگاں دے دلانو بیکیا ہے لوگاں دے دلان دے اندروں رب نے تقوی واسے اگر امتحان لئی کسے دے دلانوں چنے ہیں میرے پیغمبر دے صحابہ دے دلانوں چنے آ جاندہ ہے اولائک اللذین امتحن اللہ قلوبہم لتقوی تے میرا رب نالی اعلان پہ فرما رہے آجے لہم مغفرت و اجر عظیم او لوگو اے نالی مغفرت بھی جے اے ناجی رب نے نواز رب نے عجر عظیم بھی تیار کر کے رکھے ہے تے مولانا اے دی ترجمانی انجا کر دینے اوہ میں نب شگیر دی جنانے پیارے دکی تی عمر ساری اندر نظارے دبی تی شگیر دی جنانے پیارے دکی تی عمر ساری اندر نظارے دبی تی اوہ نبی دیاں فوجان کتاران دے ساتھی او نبی دیاں فوجان کتاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او سفر حضر دے ساتھی مزاغاران دے ساتھی او نب زندگی دے ساتھی مزاران دے ساتھی میرے نبی دے اینا یارانو جو مندہ بلاسی خادم نبی دے نو جو مندہ بلاسی خدا دی قسم و جہنم نجاسی ساڑی بھی آج بھی بد دعا ہے اللہ اونا دیا قبرانو اگنا پرے جڑے میرے پیغمبر دی کسے ایک صحابی دی شانچ بھی غصہ کی کال دے اللہ انہوں دنیا تے بھی ذلیل کرے انہوں دی آخرت بھی اللہ برباد کرے وآخر دعوانا الحمدللہ رب العالمین